تیری سنگت سنجوگ دے سنگ رل کے میری مک ڳئی اے خودداری۔ واہ، واہ، واہ چودھری، واہ۔ چودھری، واہ۔ کیا بات۔ تیری سنگت سنجوگ دے سنگ رل کے میری مک ڳئی اے خودداری۔ تئیں تیرے در دیدار دی خاطر آ وینا بݨ روز بھکاری۔ واہ۔ اڄ بخت ظہیر لیلام جو کر کے ودا روندا ہاں زارو زاری۔ کوئی پچھے تاں پچیائی توں آہنا، انجے ٹکر پہاڑ نوں ماری۔ واہ، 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 واہ۔ چودھری۔ بہت، بہت، بہت۔ کہ اساں، رمضان بھائی، اساں سڄݨاں نال کݙاہیں نہیں کیتا کہیں معاملے وچ جھیڑا جھٹا۔ واہ۔ کوئی رکھ لے تاں جی بسم اللہ، دھنگی کدے نہیں ماریا چٹا۔ تے اس نہیں لبھیا سنگتی کم دا کوئی۔ ہاں۔ اس دا نہیں لایا رٹا۔ اس کاݨ ظہیر خوشامد دی نہیں رکھیا کاتے وٹا۔ واہ، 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 چودھری، واہ۔ مہربانی، مہربانی۔ کہ سکاں اس لا غرض سڄݨ دیاں میرے خون اچ ڳجھیاں ودیاں۔ ہاں۔ قبلہ حاجی صاحب، کہ سکاں اس لا غرض سڄݨ دیاں میرے خون اچ ڳجھیاں ودیاں۔ واہ۔ تائیں سݨ کے لفظ لڑائی آلا میریاں نبضاں مجھیاں ودیاں۔ ناراض ظہیر نہ تھی جاوے، سوچاں اسے وچ رجھیاں ودیاں۔ پر مینوں روز رواݨ دیاں میرے ڈھول کوں سجھیاں ودیاں۔ واہ، واہ چودھری، واہ۔ مہربانی، مہربانی، صاحب، مہربانی۔ ݙنگ ہردے ہن تاں ہر جاون، نہیں لوڑ ظہیر رسائی دی۔ ہاں، صحیح۔ مہربانی زاہد بھائی۔ واہ۔ ݙنگ ہردے ہن تاں ہر جاون، نہیں لوڑ ظہیر رسائی دی۔ سونہہ رب دی میں درونوں چمدی، اس بشر دی سل وڈیائی دی۔ ہٹکیسیں پچھلیاں نسلاں نوں، اٹ بھنساں بے تکیائی دی۔ اٹھ پہر توں پہلاں منتاں کرسی، جد ݙٹھی اس ݙیݨ جدائی دی۔ واہ، واہ۔ ہائے، ہائے، ہائے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ݙنگ ہردے ہن تاں ہر جاون، نہیں لوڑ ظہیر رسائی دی۔ سونہہ رب دی میں درونوں چمدی، اس بشر دی سل وڈیائی دی۔ ہٹکیسیں پچھلیاں نسلاں نوں، اٹ بھنساں بے تکیائی دی۔ واہ۔ اٹھ پہر توں پہلاں منتاں کرسی، جد ݙٹھی اس ݙیݨ جدائی دی۔ واہ۔ کہ کاں ٻولے تاں سڄݨ وی آ جاوے، وت کاں دی قدر دا پک لڳدا ہے۔ ہاں، زاہد بھائی۔ واہ، بالکل۔ بہت، واہ۔ بہت۔ واہ، واہ، واہ۔ کیا؟ کاں ٻولے تاں، قیصر بھرا، کاں ٻولے تاں سڄݨ وی آ جاوے، وت کاں دی قدر دا پک لڳدا ہے۔ ہووے سفر جے ریت دے ٹٻیاں دا، وت چھاں دی قدر دا پک لڳدا ہے۔ بندہ ݙکھ سکھ تے کلھا ٻیٹھا ہووی، سڄݨاں دی قدر دا پک لڳدا ہے۔ روح پھسی جݙݨ ظہیر حلق اچ، وت ماں دی قدر دا پک لڳدا ہے۔ واہ جی۔ مہربانی۔ تیرے ہر ہک ستم تے بسم اللہ، سانوں ستماں نال چا لد توں۔ واہ، واہ چودھری۔ تیرے ہر ہک ستم تے بسم اللہ، سانوں ستماں نال چا لد توں۔ نہیں قطعاً ظہیر جو ہائے کرنی، ٹپ ونڄ ستماں دی حد توں۔ چلو نہ من میریاں ارزوئیاں توں، چا کر ہر ارزوئی دی رد توں۔ پر یاد رکھیں ڈھلی سورج تاں ودھ ویندا ہے جھاواں قد توں۔ واہ، واہ، واہ۔ میں ریڑھو پیار دا ریڑھو ہاں، جیویں دل ہے دلبر ریڑھی وت۔ میں آہ کیتی، توہیں آہ کیتی، ستھ بے شک پیار دی جھیڑی وت۔ توں جو خوش ہونا ہے مینوں غم دے کے، میتھوں خوشیاں یار نکھیڑی وت۔ بھاویں لڑیا رہو، بھاویں رسیا رہو، پر نال ظہیر سلیڑی۔ رکھ، واہ۔